ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز بۈگۈن چىسلاغا. 2021-يىل 4-ئاينىڭ 5-كۈنى، ۋەتەنداشلىرىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغانلىرىمىز، قارىسىڭىز، ئەمدى ۋەزىيەت دەيلى ھازىر، قارىسىڭىز جىمجىت. لېكىن بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان ھېلىقى ماۋزۇلۇق قىسقا خەۋەرلەردىكى مەزمۇنلارغا قارىغاندا، بۇ بىر جىددىيلىك. يەنى ئەتراپىڭىزغا قارىسىڭىز جىمجىت، ماۋزۇلارغا قارىسىڭىز بىر جىددىيلىك، ۋەتەنداش. شۇڭا بۈگۈن ۋەتەنداشلارغا شۇ توغرىدا لېكسىيە سۆزلەيمىز. ۋەزىيەتنى ئەۋۋەل سىلەرگە تاپشۇرايلى، ۋەزىيەتنى. بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر، بۇ بىر تور بەتنىڭ ئىسمى. ئەمەلىيەتتە بۇ تور بەتنىڭ كەينىدىكى چوڭ ئىسىم قايسى دېسەڭلار، داجىۋەن، يەنى بۈيۈك ئىرا تور بېتى، كونا تور بېتى. خىتاي بىلەن ياكى جۇڭگو كومپارتىيەسى بىلەن تىغمۇ تىغ ئېلىشىپ كېلىۋاتقان كىشىلەر بۇلار. ئارىلىقتا بۇنىڭ دىكتورى لى مۇياڭ دېگەن يوقىلاپ كەتكەنتى. ھازىر يەنە پەيدا بولدى. بىرلا لى مۇياڭ ئەمەس، ئۆزىنىڭ ئەتراپىدىكى ياكى شۇ داجىۋەن ياكى بۈيۈك ئىرا تور بېتىنىڭ ئەزالىرى بولسا كېرەك. بۈگۈنكى خەۋەرلەرنىڭ كۆپرەكى شۇلاردىن كەلگەنگە قارىغاندا، بۇلار ئاكتىپ پائالىيەت قىلىۋاتقان تور بېتى خىتاي دېموكراتلىرىنىڭ ئىچىدە. ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر. 4-ئاينىڭ 3-كۈنى جىددىي ئۇقتۇرۇش. ئامېرىكا قوشما شتاتلىرى شى جىنپىڭغا ئەڭ ئاخىرقى ئۇلتىماتوم تاپشۇردى. ئومۇميۈزلۈك ئۇرۇش باشلاندى. جۇڭگولۇق قورقىدىغان ئىش ئاخىرى يېتىپ كەلدى. بۇ يەردە دەۋاتقان ئومۇميۈزلۈك ئۇرۇش مەنىۋىيەتتىكى ئۇرۇشمۇ ۋە ياكى باشقا ئەمەلىي قىزىق قوراللارغا قارىتىلغان ئۇرۇشمۇ، مەن پەرقلەندۈرەلمىدىم. بىراق ھازىر بۇ ماۋزۇدىن قارىسىڭىز، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ يىرىكلىشىپ شۇ يەرگە كەلگەنلىكىنى ئىسپاتلاپ بېرىدۇ. مەن بۇنىڭ ئىچىدە بەزىلەرنى ئاڭلىيالىدىم، بەزىلەرنى ئاڭلىيالمىدىم. چۈنكى بۇنىڭ 15-20 مىنۇتتەك ۋاقىت كېتىدىكەن، ۋەتەنداش. ئېنىڭدىن كېيىن تۈنۈگۈن سىلەرگە ۋەدە بەرگەنتىم، مەن ئېسىمدە قاپتۇ. چىنپوكۇڭ، شاڭخەي مۇستەقىللىق جاكالى دېگەن نەرسە، مۇنداق ئۈچ نەرسىنى ئوتتۇرىغا قويۇپتۇ، ۋەتەنداش. بىرى، مەركىزىي كومىتېت بىلەن شاڭخەي شەھەرلىك ھۆكۈمەتنىڭ ئوتتۇرىسىدا بىر مەخپىي ئىش بار دېدى. بۇنى مەن بىلمەيمەن، سەن بىلمەيسەن، دەپتۇ بۇ بىر. ئىككىنچىسى، ھازىر شاڭخەي شەھەرلىك ھۆكۈمەت ھۆججەت تارقىتىپ دېگۈدەك، شاڭخەي شەھىرىگە كىرىدىغان، چىقىدىغان ئادەملەر ياكى شاڭخەي شەھىرىدە تۇرىدىغان ئادەملەرنىڭ تۇرۇش ۋاقتى 24 سائەتتىن ئېشىپ كەتمەسلىكى كېرەك. 24 سائەتتىن ئېشىپ كەتسە، دەرھال تىزىملىتىش لازىم. ئەمدى بۇ شۇ مەملىكەت ئىچىدىكى كىرىپ چىقتىلارغا قارىتىلغان ئىش. ئۈچىنچىسى، شاڭخەينى مۇستەقىل قىلدى دېگەن ۋاقتىدا، بۇ زادى شاڭخەينى مۇستەقىل قىلىدىغان ياكى كەلگۈسى پارتىيە مەركىزىي كومىتېتى مۇشۇ تەرەپلەرگە يېتىپ كېلىدىغان بىر ئىشمۇ ياكى ئۇنىڭ ئۆزىنىڭ قويۇۋاتقان سوئالى ئۇرۇش، ئۇرۇش پارتلاش ئالدىدا، مەسىلەن، تەيۋەنگە قارىتىلغان ئۇرۇش پارتلاش ئالدىدا بۇلارنىڭ شاڭخەيدە قىلىدىغان نېمە ئىشى بار؟ ئومۇمىي سۆزلىگەن سۆزلىرى مۇشۇنداق گۇمانىي جۈملىلەر بىلەن ياكى سوئال، رېتورىك سوراق بىلەن قويۇلغان ئىكەن. چىنپوكۇڭنىڭ ئاساسلىق مەزمۇنى شۇلاردىن ئىبارەت، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن مەن يەردە بۈيۈك ئىرا تور بېتى يۇقىرىقىدەك گەپ قىلدى. يەنە بىر خەۋەر. بۈيۈك ئىرا تور بېتىنىڭ بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋىرى، يەنى 4-ئاينىڭ 4-كۈنى، يۇتۇبتا تۈگىدى يۇقىرىقىسى. تۆۋەندىكىسى مۇنداق: ئۇرۇشقا تەييارلىق. جۇڭگو كومپارتىيەسى مەجبۇرىي ئەسكەر ئېلىشقا باشلىدى. 4-ئاينىڭ كۈنى يۇتۇب، جاڭلىننىڭ نەزەرى. ھەتتا بۇ ئەسكەرگە ئېلىشنىڭ خەۋەرلىرىدە بەزى ئادەملەر قېچىپ دېگۈدەك، بەزى ئادەملەرنى زورلاش دېگۈدەك، مۇشۇنداق ئىشلار باشلىنىپتۇ. ئىشقىلىپ مەجبۇرىي ئەسكەرلىككە ئادەم قوبۇل قىلىش، مەجبۇرىي قوبۇل قىلىش. بۇ 4-ئاينىڭ 4-كۈنى جاڭلىننىڭ نەزەرى. دۇنياغا زور ئۆزگىرىش يېتىپ كەلدى. جۇڭگو كومپارتىيەسىگە قارشى ھەربىي ئىتتىپاق شەكىللەندى. ئامېرىكىدا ئىككى پارتىيە يېڭى ھەرىكەت باشلىدى. ئاپېللو ئاخبارات تورى. 4-ئاينىڭ 4-كۈنى. بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر ھازىرلا. ئامېرىكىنىڭ شى جىنپىڭنى ئېمبارگو قىلىشىنىڭ ئىچكى پەردىسى ئېچىلدى. باشقا كادىرلارنى ئەمەس، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەتتا رەئىس شى جىنپىڭنىمۇ ئېمبارگو قىلدى دېگەن گەپمۇ بار. ماۋزۇ شۇنداق قويۇلۇپتۇ، ۋەتەنداش، شى جىنپىڭ چوڭ ھوقۇقنى قولىدا تۇتۇپ تۇرالمايدۇ. بۈگۈنكى يېڭى خەۋەر، 4-ئاينىڭ 4-كۈنى يۇتۇب. بۈگۈن ئەڭ يېڭى خەۋەر، يەنە شۇ قانال، يەنە شۇ تور پروگراممىسى. 4-ئاينىڭ 5-كۈنى ھېلىلا تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلايدۇ. خەۋەر شۇنداق كەلدى دەيدۇ، ھازىرلا تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلايدۇ دەيدۇ. ئامېرىكا جۇڭگونىڭ ئالدىغا ئالتە سىزىق سىزىپ بەردى. ئەگەر بۇنىڭغا خىلاپلىق قىلىدىغان بولسا، ئامېرىكا چوقۇم جاۋاب قايتۇرىدۇ. شى جىنپىڭ بۇنىڭدا سەكرەشكە باشلىدى. 4-ئاينىڭ 4-كۈنى يۇتۇب. ئەڭ يېڭى خەۋەر دەيدۇ. بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر، يەنە بىر ماۋزۇ. 4-ئاينىڭ 5-كۈنى ھېلىلا ئامېرىكا تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتماقچى بولدى. بىز بۇنى ئۆتكەن يىلدىن تارتىپ دېگۈدەك ئاساسىي جەھەتتە سۆزلەپ كېلىۋاتىمىز. سىلەرگە ۋەتەنداشلار، ھازىر بىر ۋاقىت توچكىسى نېمە؟ مەسىلەن، شۇنداق ۋاقىت ئېلان قىلىنامدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ دەيدىغان خەۋەر ئەۋۋال ئېلان قىلىنامدۇ ياكى خەۋەر ئېلان قىلىنمايلا بۇ ئىش تۇيۇقسىز بولامدۇ؟ بۇنى بىلگىلى بولمايدۇ. بىراق سىز يېقىندىن بېرى ئامېرىكا ئەمەلدارلىرى بىلەن تەيۋەن ئەمەلدارلىرى ئوتتۇرىسىدىكى باردى-كەلدىلەر ۋە يېقىنقى پالو پىرېزىدېنتى بىلەن ئامېرىكىنىڭ پالو تۇرۇشلۇق باش ئەلچىسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى. ئۇنىڭدىن كېيىن سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ۋاشىنگتوندا تۇرۇشلۇق تەيۋەن ئىش باشقارمىسىنىڭ باشقۇرۇش ئورنىنىڭ باشلىقى ئايال خانىمنى قوبۇل قىلىشى. مۇشۇلارغا قارىسىڭىز، بۇ ھەرىكەتلەر ئۈزۈلمەي كېلىۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە بۈگۈن ئۈزۈپ ئېيتىپتۇ، بۇ ھۆكۈم قىپتۇ. تەيۋەن بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتماقچى بولدى. تەيۋەن ئۇرۇشى پارتلاش ئالدىدا تۇرىدۇ. شى جىنپىڭ تەيۋەننى قورال كۈچى بىلەن يۇتۇپ ئەتمەكچى بولدى. بۈگۈن ئەڭ يېڭى خەۋەر، 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇب. بۇنىڭ ئاپتورى ئاشۇ ئەڭ يېڭى خەۋەردىن. يەنە بىر ماۋزۇ ۋەتەنداش، بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر، 4-ئاينىڭ 5-كۈنى ھېلىلا ئامېرىكا باشلامچى بولۇپ، جۇڭگو كومپارتىيەسىدىن ھېساب ئالىدۇ. شى جىنپىڭ ئەڭ زور ئاۋارىگەرچىلىككە يولۇقتى. پىرېزىدېنت جو بايدېن جۇڭگو كومپارتىيەسىگە قورال ئىشلىتىدۇ. ما گەپ مانا مۇشۇنداق چىقتى. ھازىر مەن بۇنى تور بەتتىن ئالدىم جۇمۇ، ۋەتەنداشلار، بۇنىڭ ئالدى كەينىدە، كەينى توغرىسىدا مېنىڭ خەۋىرىم يوق. تور بەتتىن ئالدىم، 4-ئاينىڭ 3-كۈنى، بۈگۈن ئەڭ يېڭى خەۋەر يۇتۇب. بۇمۇ باشتا ئېيتقاندەك، بۈيۈك ئىرا تور بېتىنىڭ بىر پروگراممىسى بولسا كېرەك، بۇ ئەڭ يېڭى خەۋەر دېگەن بۇ تۇيۇقسىزلا. مۇشۇ 4-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ توختىماي مۇشۇنداق سۆزلەپ كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ پىرېزىدېنت جو بايدېن جۇڭگو كومپارتىيەسىگە قورال ئىشلىتىدۇ، دېدى. 4-ئاينىڭ 3-كۈنى بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر يۇتۇب دەيدۇ. يەنە بىر خەۋەر. بۈگۈن ئەڭ يېڭى خەۋەر، 4-ئاينىڭ 5-كۈنى ھازىرلا. ئامېرىكا جۇڭگوغا ئۇرۇشقا ئوخشاش ئۇرۇش ئېلان قىلدى. شىڭتۇڭ جەنجىڭ. ئۇرۇشقا ئوخشايدىغان ئۇرۇش ئېلان قىلدى. ئۇرۇشقا ئوخشايدىغان ئۇرۇش ئېلان قىلدى دەيدۇ. ئامېرىكا تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. باشتىكى جۈملە يەنە بىر قېتىم تەكرارلىنىپتۇ. شى جىنپىڭ شۇڭا ئارمىيەنى ئۇرۇشقا تەييارلىق قىلىشنى تەلەپ قىلدى. بۈگۈن ئەڭ يېڭى خەۋەر، 4-ئاينىڭ 1-كۈنىدىكى خەۋەركەن، كېيىنكىسى، بۇ ئاۋۋالقىسى. دېمەك، شى جىنپىڭ ئەمدى ئەسكىرىي قىسىملاردا ھازىر ئۇرۇشقا تەييارلىق قىلىشنى تەلەپ قىلدى دەيدۇ. يەنە داۋام بار، ۋەتەنداشلار، مانا ئۇزىراپ كەتمىسۇن. بىرىنچى لېكسىيەنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى.